يام نتاوي تو غيت تو بغم بمكوني وي هنغيت وي هن بغم بمكوني دواني اي كويجي نصيب محاكي محبت بندا اي كويجي ثامويدا تونا هابي سر قران دا ان هايبا ميكسي بلبا ماتوندا مكادا بلبوا فم سندو دايركني ان اوي بمك الله امسون مهاكي ملائكة فرشتا سين يصلون درود شريف سولي على النبي نبي صلى الله عليه وسلم جي متبتا درود کی عمل سی اہان با کنا نہانت ہوئی اللہ نہ نیکس فرشتہ ہائے ہائے امام الانبیاء تاجدار مدینہ احمد مصطفی محمد مجتبی صلی اللہ علیہ وسلم کی متتنی اللہ امسوں مہا کی فرشتہ درود تلاوت توریبا اور درود سولی بسی ہائی نئی تھبک سیدی اسانا تورب متون دا اتو پدا توننبگی حکم توبدو یام نکا نئی اثر اوئی ہائی نا کھنگمین نسی مدو دی کوئی عمل ام پاؤبا اللہ نہ تو دے مہا کی بندہ دا تو ہائنا حکم تو رگا توہن بنی نماز کی عمل بندہ سنگو توہن بنی حج کی عمل بندہ بندی سنگو توہن بنی روزہ کی عمل بندہ بندی سنگو توہن بنی زکاة کی عمل بندہ بندی سنگو توہن بنی ذکر کی عمل بندہ بندی سنگو توہن بنی اللہ ایسو توہی ہائی بدی ہائی دے ادبو درود کی عمل لاکھ پمتم ددی اللہ مسانہ ہائی ای امسون ای کی فرشتہ ای کی محبوب کملی والے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی متکتا درود سولی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلمو تسلیما کنا دو انجل لے ایمان والا سندہ اللہ مسلم اللہ کی رسول دے ایمان پرو لبا فرشتہ دے ایمان پرو لبا تقدیر دا ففتبا تنگیب دے ایمان پرو لبا فرشتہ دے ایمان پرو لبا نبی سنگ دے ایمان پرو لبا سیرب کی متن دا مکتن حکر کنی آئی بدے ایمان پرو لبا یوم آخرت ایمان پرو لبا او آئی گی نمسی جرب ایمان والا بندہ بندی سنگ نکھوئی تمہیں نہ لئی رگنو ای کی محبوب حضر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مطتا درود شریف سولو سینی کائنان مساپن بسی اللہ نہ سیم کی بسی کنا کی منمدگی سیم بنو حضور
حضور صلى الله عليه وسلم کی مرمدگی سیم بنی حضور صلى الله عليه وسلم سیم بگی واخل اللہ دا لیرم دبتا ربدی دنیا سیموئے جنت سیموئے جہنم سیموئے امسون فرشتہ سیموئے عرش سیموئے کرسی سیموئے مخلوق لاک امگا اتھارو ہزار مخلوق لسنگ تراغنی پانس ہے اما فوب سیموئے سیم کی بسی کنا کی مرمدگی نو آقا مدینہ صلی اللہ علیہ وسلم کی مرمدگی سیم کی بنی ادنا ایکوئی کی نبی کی تھا یامنا وانگی وانگ بگی خودم دو دی پنمکی مانگ دا اللہ مسامک اما دیمان سیمی با فرشتہ سنگ حضور کی متھتا درود سولی ادنا ہنگے کھل بدی منزل قیادا پار تورگ چل کے کھل بدی اما سون میزان کی کھل دا نیکی ولمن کے کھل بدی اما سون جنت الفردوس کی مقام دا کوم ننگائن چنگے کھل بدی ای کھوئی کی پنسی دا ای کھوئی کی زندگی دا ای کھوئی کی نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بکاو تھو پیا دے ای کوئی کی پنسی دا حضور گا لوئی ننا چمین دو یا دے حضور گا چمین نری با خدا کی بندہ بندی سنگ حضور کی متھتا درود تتنا تلاوت توری با توری بھی خدا کی بندہ بندی سنگ انشاءاللہ ثم انشاءاللہ جنت الفردوس کی مقام دا چنگ بگی آسا منگلی بمنگ دو انشاءاللہ نو منتر گا نو مدی نو سی بگی تو فیل دگی جنت پھنگنی ہائی بگی امت اکھوئی دا تھا زبا پورا یقین لئی اللہ تبارک تعالی مپو مہانگنا سیم کی بسی ایمان والا گی سیم بنی جنت تو ایمان والا سنگی نی ایمان والا تھمبینا نبگی دا مکتنی مدو دا ایمان والا اکھوئی خودی مکی لئی پھم مقام اوئی ہن بھی بوئی سن تھاموئی تینگنا حراؤنا ای کوئی بو ای کوئی کی نبینا جنت پھاو پسند بینی ہائی بسگی اپام بشو تھاموئی کی منوں دا لئی حل لگا نصیب کی متھتا درود شریف امک تلاوتو سی علیک صلاة علیک صلاة عليك صلاة عليك سلام عليك ثناء يا حياة النبي عليك صلاة عليك سلام عليك ممیت انی تانبا مہانگ نہ مہا کی واقعات اما پیش دوی مدو دی کانبو امگا جہاز توم لگا دریا دا تھوی جہاز لک دورے عراق دورے
تانزادو دا موسى تم نين لقي وي باهو رأي تم تخي مها کی ممندا حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم اوئی حضور موسیٰ کی مناتا لائی حضور نا موسیٰ دہائے اے موسیٰ دریا دا ثوری با ہولی با جہاز دو لکھرنی لوئی نسیرنی لبھن نگ دبا تار بدی ای کی درور لسنگ اہم سولو ادو اوئے ربدی جہاز ارا اوئے لپ لوئے منفاو رکھ پگا مہانگنا جہاز دا تونی بمی خودی مکتا پاو وسی پیتھوئے درو سون بہو گرے درو لسنگ اہم یودری اونلی 304 خط سولی اللہ کی فوزاندگی جہاز ارا کھیدرے جہاز اسندہ لکھیدرے اللہ تعالیٰ نہ کن بیکھرے ادو کی درود تو دی کلم بدرود نو سینی اللهم صل على سيدنا ميام پون آئی شیب اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات سيكي دروسي لسين اهم لك سولو حضورنا پوتا پی خبا درو تو سیگی درو سنی لسنگ اہم سون بنگ ہم کھیدرے اونلی چہن کھکت سون کھرے جہاز ارا کھیدرے جہاز لک کھیدرے سیدگی ای کھوئی نا پارا ملو جنسی مدو دی درون اسیبو تلاوت توبیری با توبیری بی حضرات تا خودوں تھی بتو اروئے گاڑی تھو ایکسیڈنٹ تو روئے اینی پرابلم اللہ تبارک تعالی مپو مہانگنا درود کی برکت تگی فضیلت تگی لوئے نمک مہانگنا دائی تلو بھی رگا کیس ام فاولی حلو انشاءاللہ لوئے نمک تیار ہوئی سکو انشاءاللہ نسائے نہائی کی ای کوئی لوئی نمک عمل کی تھونگ دے چنگمین نسے نا حوزیک ادو کی دو دا پن نمک راضی منظور ہوئی کرے
انشاءاللہ پانس درود شریف اما قم نمک کی مانگ دا تھم کرے اگر ہاری بد درود سی قم نمک کی نا کون نا تادربان نترگ منو دی بوئر بسو اینا نسی ایرون لمدم دگی کوکتا سیدا لاغا ایپائی چا ایچلی ناو مروم پانگ سنگ امدی ایی مائن دولی چیمی چل سنگ پن نمکا اون ریب سے اتائی مقصد امگی نتے پن نمکنا کوبی بدا لاغ کربا لمدم اسیدا لاغی بسے صرف جنت ادو کی منون ادو دا چنگمین نبا دا لمدم سیدا لیلی بلوئی نمک پن چنگمین نبا ہائی با امسنگ بیانو نصیحت تگی کری گمبا عمل کردن پن مکت سن نرگا مدوی دوگا ایسو نخویسو پن نا سجن نرگا جنر یو کھین نبگی نمکتا پن مکی مانگ دا ای پھمجبنی اللہ تبارک تعالی مپو مہانگنا ای دعا تو بھی ہو مطھنگ امکا حدیث ما امکتا سی مدو دی روز قیامت کی نمیتا نپا مگی نیکی امسن بدی اون بمتم دا گناہ نلنگھرے بدی نلنگھرے متم دو دا حضور صلی اللہ علیہ وسلم چنجل لگ لگا خوبی ممائی مک پاک پا چے مچیت اما پورت لگا نیکی گی کھل لدو دا حافظن کی امک کو اولوائن اولہن لی اولہن بمتم دا نیکی گی کھل نلون کھرے نپا دونا ہنگی ترا مری گی تھانزد گی ہے ننگان لبا اننگ دن تلی رب مائی تھو ننسیبن تھامو اسمحان لبا بزرگ ننگ کنانو ہنگی متم ددا حضور صلی اللہ علیہ وسلم نے جواب دوئی میں تمہارا نبی ہوں ای ننگی نبی نی ننگ دنیا دے ہنگ لنگ ایدا درود سون کھی ادو کی درود تنی پورک لگا این ننگی خودوں تھیر بتان جا مائی پانگروید بتان جا بدین لمل بتان جا اسی کی سیدا ایگی امت ادنا دنیا دے ہنگ لنگ ای متن دا محمد ایگی تھکتا درود سو لگا نسی ماگی خودوں تھیر بمتن ما سیدا این ماگی متین پانگ دبا یا دے ہائی بگی وکل ادو دا اے امت اے خدا کی بندا این لاغ لگا ننگ سون کی درود تو پورا اگا این کھل سیدا ہاپنی ہائی رہی سبحان اللہ اللہ کی نبینا کیا نوں سیکھ رب ماں کی امت سمبو گناہ نہ لوں گھرے جہنم کی مائی کئی دا چرکھی دورے ایدن نی پرپم لالے رگا خوبی ممائی مک پاک پچے مچیت اما پورا ارگا درون نین پورا ہام لگا ماں کی امت پو دوزکت تاکت بدی کن کی بس ہے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم آدھن اسی مہا کی تھوڑو پو مہا کی کھونگن بو مہا کی وحی بو مہا کی عمل بو امت ای کھوئی نا ای کھوئی کی پن سیدھا ہم چند باہائی بسے امت ای کھوئی گی کیا آمنا لان با وافم ہوئی گنی نمبر ترا پیری بادو کی دودا منگا کھا ہم چند لگا لوئی رے کھن بھی گنو تارا مک ہاپ چن ننا بگی دمکتا ہو نبیو اگر ننگ ہی دب تار بسو روز حشر کی نمیت دا آد نسی اللہ کی نبی ادر بسو روز حشر کی میدان ادو ددی اللہ کی نبی نا ماں کی ام نو پا نو پی بھو تھرک کدوری میدان میں حشر پانک چاو گھر با ادو کی دو دا کوئی نہ چل لگا تھرک کدوری مہا کی امر نو پانو پی سنگ بو ہائی با متم ادو کی دودا اللہ کی نبی کی مناکتا نچن ننبا کی دمکتا امتا
ngaira ba pambai di karino darud yam son bani bible chinawshi darud yam son bani hoji isha gi namaz gi azan haire inshallah aigi mang da phambi ri ba pundamak chak cha dribore basu chak cha biro aduga amuk namaz solaga hanjalla aga محمد رضا الدين جي پان ثوب چري بما جي محفل ما جي مدرسه مپون فهم دبا يادي ام سون ثواب حاصل وي دبا يادي اور ايرون دگي لايبا قاري شهاب الدين اي کوئی کی دمک لاگ پني اي کوئی ني يوم د تم تھو اگدي مها نوائي کي روي هاي با عالم علماء سے نبي کی وارث نهائي چلن بي بو وي سنو هاي نه دعا تو بيو نبي کی وارث نبی کی مچا مسو اور بدی نبی کے پھمن نہ متم دا نسی کے نہ تن تم نیں با مدو کی تو موئی نہ کی بدو حشر کی نمیتا جنت خود لوئی نہ پی گن انشاءاللہ اللہ نے کوئی خودی مکتا مدو کی نعمت تو پھنن بھی سنو آمین